أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأما الجمع فشرطه أن يكون على صيغة منتهى الجموع، وهو أن يكون بعد ألف الجمع حرفان، كمساجد، أو حرف مشدد مثل دواب، أو ثلاثة أحرف أوسطها ساكن غير قابل للهاء، كمصابيح، فسياقلة وفرازنة منصرف لقبولهما الهاء، وهو أيضا قائم مقام السببين الجمعية ولزومها، وامتناع أن يجمع مرة أخرى جمع التكسير، فكأنه جمع مرتين. وأما التركيب فشرطه أن يكون علما بلا إضافة ولا إسناد، كبعلبك فعبد الله منصرف، ومعديكرب غير منصرف، وشاب قرناها مبني. وأما الألف والنون زائدتان إن كانتا في اسم، فشرط أن يكون علما كعمران وعثمان، فسعدان اسم نبت منصرف لعدم العلمية. وإن كانتا في صفة فشرطه ألا يكون مؤنثه على فعلانة كسكران، فندمان منصرف لوجود ندمانة. وأما وزن الفعل فشرطه أن يختص بالفعل ولا يوجد في الاسم إلا منقولا عن الفعل، كشمر وضرب. وإن لم يختص به فيجب أن يكون في أوله إحدى حروف المضارعة ولا يدخله الهاء، كأحمد. ويشكر وتغلب ونرجس. واعلم أن كل ما شرط فيه العلمية وهو المؤنث بالتاء والمعنوي والعجمة والتركيب والاسم الذي فيه الألف والنون زائدتان أو لم يشترط واجتمع مع سبب واحد فقط، وهو العلم المعدول ووزن الفعل إذا نكر صرف. أما في القسم الأول فلبقاء الاسم بلا سبب، وأما في الثاني فلبقائه على سبب واحد. تقول: جاءني طلحة وطلحة آخر، وقام عمر وعمر آخر، وضرب أحمد وأحمد آخر. وكل ما لا ينصرف إذا أضيف أو دخله اللام دخله الكسرة، نحو مررت بأحمدكم وبالأحمد. ئەمما جەمئى، پەس ئول جەمئىنىڭ شەرتى شۇكى بوغاي ئول جەمئى سىيغە مۇنتەھەل جۇمۇغا بىنائەن بوغاي. ئول جەمئى شۇكى بوغاي جەمئىنىڭ ئېلىپىدىن كېيىن ئىككى ھەرپ، مەساجىد دېگەنگە ئوخشىغان، ياكى ھەرپ مۇشەددەد بوغاي، داۋاببە دېگەنگە ئوخشىغان، ياكى ئۈچ ھەرپ بوغايكى، ئول ئۈچ ھەرپنىڭ ئوتتۇرىسى ساكىندۇر، قوبۇل قىلغۇچى ئەمەستۇر ھانى. مەسابىھ دېگەنگە ئوخشىغان. ئانداق بولغاندىكىن سەياقىلەتۇن ۋە پەرازىنەتۇن مۇنسەرىپتۇر. بۇ سەياقىلەتۇن ۋە پەرازىنەتۇن ئىككىسىنى قوبۇل قىلغانلىق جەھىتىدىن ھانى. ۋە ئۇ جەمئىي ھەم تۇغقۇچىدۇر ئىككى سەۋەبنىڭ ئورنىدا. جەمئىي بولۇش ۋە ئۇ جەمئىي بولۇشنىڭكى لازىم بولۇشى. ۋە شۇنىڭكى مۇمتەنى بولۇشىكى جەمئىي قىلىنغاي، ئۇل جەمئىنى يەنە بىر قاتار جەمئىي تەكسىر تەرىقىسىدە. پەس گوياكى جەمئىي قىلىندى بۇ جەمئىينى، پەس گوياكى ئۇل جەمئىي، جەمئىي قىلىندى ئۇل جەمئىينى ئىككى قاتار. ئەمما تەركىب، پەس ئۇل تەركىبنىڭ شەرتى شۇكى بولغاي، ئۇل تەركىب ئەلەم بولغاي ئىزاپەتسىز ۋە ئىسنادسىز. بەئلەبەككە ئوخشىغان. ئاندىن ئۇنىڭدىن كېيىن ئابدۇللا مۇنسەرىپتۇر ۋە مەدى كەرەبۇ غەيرىي مۇنسەرىپتۇر. ۋە شابا قارناھا مەبنىيدۇر. ئەمما ئېلىپ ۋە نۇن زائىدەتان، ئەگەر بولسا ئۇل ئېلىپ نۇن زائىدەتان ئىسىمدە بولسا، پەس شۇ ئېلىپ نۇن زائىدەتاننىڭ شەرتى شۇكى بولغاي، ئۇ ئېلىپ نۇن زائىدەتان ئەلەم بولغاي. ئىمران دېگەن ئوخشىغان، ئوسمان دېگەن ئوخشىغان. ئاندىن بولغاندىكى سەدان ئۆسۈملۈكنىڭ ئىسمىدۇر، مۇنسەرىپتۇر. ئەلەمىيەت بولمىغانلىق جەھىتىدىن. ۋە ئەگەر بولسا، ئۇل ئېلىپ ۋە نۇن زائىدەتان سۈپەتتە بولسا، پەس ئۇل ئېلىپ نۇن زائىدەتاننىڭ شەرتى شۇكى بولمىغاي، ئۇل ئېلىپ نۇن زائىدەتاننىڭ مۇئەننىسى پەئلانەتۇن ۋەزنىگە بىنائەن بولمىغاي، سەكرانىن، سەكرانە دېگەن ئوخشىغان. ئاندىن بولغاندىكى نەدىمانۇن مۇنسەرىپتۇر. نەدىمانەتىن تېپىلغانلىق جەھىتىدىن. ئەمما ۋەزنى پېئىل، پەس ئۇل ۋەزنى پېئىلنىڭ شەرتى شۇكى خاس بولغاي ئۇل ۋەزنى پېئىل پېئىلغا. ۋە تېپىلمايدۇ ئۇل ۋەزنى پېئىل ئىسىمدا، مەگەر تېپىلىنىدۇ يۆتكەلگەن ھالەتتە پېئىلدىن. شەممەرە ۋە دۇرىبە دېگەن ئوخشىغان. ۋە ئەگەر خاس بولمىسا، ئۇل ۋەزنى پېئىل شۇ ئەلەمگە پەس ۋاجىپ بولىدۇ. شۇ ۋەزنى پېئىل بولغان ئىسىمنىڭكى بېشىدا مۇزارىئەت ھەرپلەرنىڭ بىرسى بولۇش ۋاجىپ بولىدۇ. ۋە كىرمەيدۇ ئۇل ۋەزنى پېئىلغا ھا كىرمەيدۇ. ئەھمەدە، يەشكۇرە، تەغلىبە، نەرجىسە ئوخشىغان. ئاندىن بولغاندىن كېيىن يەئمەلۇن مۇنسەرىپتۇر. ئۇل يەئمەلۇن قوبۇل قىلغانلىق جەھىتىدىن ھانى. ئۇلارنىڭكى ناقەتۇن يەئمەلەتۇن دېگەن سۆزى ئوخشىغان. ۋە بىلگىلى شۇنىكى جەزمەن بىر نېمەسىنىڭ ھەممىسىكى شەرت قىلىندى ئۇنىڭدا ئەلەمىيەتنى. ۋە ئۇل ئەلەمىيەتنى شەرت قىلغان نەرسە مۇئەننەس بىتتادۇر ۋە مەنەۋىدۇر، ئۇجمەتتۇر، تەركىبتۇر. ۋە بىر ئىسىمدۇركى، ئۇنىڭدا ئېلىپ نۇن زائىدەتاندۇر. ياكى شەرت قىلىنمىدى. شۇ نەرسىنى يا شەرت قىلىنمىدى ئۇ ئەلەمىيەتنى ئۇ نەرسىدە. ياكى شەرت قىلىنمىدى شۇ نەرسىدە شۇ ئەلەمىيەتنى ۋە جەمئىي كېلىپ قالدى ئۇ نەرسە بىر سەۋەب بىلەن پەقەت. ئۇ نەرسە ئەلەم مەئدۇلدۇر، ۋەزنى پېئىلدۇر. قاچانكى نەكىر قىلىنسا شۇ نەرسىنى، سەرپ قىلىنىدۇ ئۇ نەرسىنى، مۇنسەرىپ بولۇپ كېتىدۇ دەيدۇ. ئەمما بىرىنچى قىسىمدا پەس ئىسىمنىڭ باقىي قالغانلىق جەھىتى سەۋەبسىز. ئەمما ئىككىنچى قىسىمدا پەس شۇ ئىسىمنىڭ باقىي قالغانلىق جەھىتىدىن بىر سەۋەبنىڭكى ئۈستىگە. دەيسەن، جائەنى تەلھەتۇ ۋە تەلھەتۇن ئاخەرۇ دەيسەن. يەنى كەلدى ماڭا تەلھە ۋە يەنە بىر تەلھە. ۋە تۇدى ئۆمەر ۋە يەنە بىر ئۆمەر. ۋە ئۇردى ئەھمەد ۋە يەنە بىر ئەھمەد دەيسەن. ۋە بىر نېمەسىنىڭ ھەممىسىكى مۇنسەرىپ بولمايدۇ ئۇ نەرسە. قاچانكى ئىزاپ قىلىنسا شۇ نەرسىنى ياكى كىرسە ئۇ نەرسىگە ئېلىپلام، كىرىدۇ شۇ نەرسىگە زىر كىرىدۇ. مەرەرتۇ بى ئەھمەدىكۇم ۋە بىل ئەھمەدى دېگەنگە ئوخشىغان دەيدۇ. ئەمدى بىز ئەمدى غەيرىي مۇنسىرىپنىڭ ئۈستىدە كېتىپ باراتتۇق. غەيرىي مۇنسىرىپ بولۇش ئۈچۈن شۇ ئىسىمدا جەزمەن توققۇز سەۋەبتىن ئىككى سەۋەب تېپىلىشى كېرەك. ياكى بولمايدۇ، شۇ ئىككى سەۋەبنىڭكى ئىشىنى قىلىدىغان بىر سەۋەب تېپىلسا، ئاندىن كېيىن غەيرىي مۇنسىرىپ بولىدۇ دېگەنتۇق. بۇ سەۋەبلەر ئەمدى بىر ئىسىمنى غەيرىي مۇنسىرىپقا ئايلاندۇرىدىغان سەۋەبلەر توققۇز دېگەنتۇق. شۇ توققۇزنىڭكى يۇقىرىدا بىز ئەمدى تۆت، بەشنى ئوقۇپ بولدۇق. ئالتىنى، ئالتە دانە سەۋەبنى يۇقىرىدا ئۇنى ئوقۇپ بوپتۇق. ئەمدى يەتتىنچى سەۋەبكە كېپتۇق. ھازىر يۇقىرىدا بەشنى ئوقۇپ بولغان ئوخشايمىز. بەشنى ئوقۇپ بولغاندىن كېيىن ھازىر مانا ئالتىنچىسى كېپتۇ. بۇ ئالتە. ئالتە، يەتتە، سەككىز، توققۇز يەنە. بىز ئەمدى يۇقىرىدا بەش خىل سەۋەبنى ئوقۇپ بوپتۇق. ھازىر ئەمدى ئالتىنچى خىل سەۋەبكە كېپتۇق. يەنى قانچىسى كەپتۇ؟ تۆتى. ئەمدى جەمئىي دەيدۇ. يەنى بىر ئىسىمنىڭكى جەمئىي بولسىمۇ، ئۇ ئىسىم غەيرىي مۇنسىرىپچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى جەمئىي ناھايىتى جىق. شۇنداققۇ ئەمدى بىز، نېمە ئۇ؟ جەمئىي مۇزەككەر سالىم، جەمئىي مۇئەننەس سالىم، جەمئىي تەكسىر، جەمئىي سەھىھ دەيدىغان، يەنى جەمئىي تەكسىر، جەمئىي كەسرەت ئاشۇنداق دەيدىغان جەمئىي دەۋاتتى. شۇ جەمئىينىڭكى ئىچىدىكى ھەممە جەمئىي غەيرىي مۇنسىرىپ بولۇشقا سەۋەب بولالمايدۇ. ئۇنىڭكى ئىچىدىن بىر جەمئىي بار. ئۇ جەمئىي قاۋۇ؟ ئۇ جەمئىي سىيغە مۇنتەھەل جۇمۇ دەيدىغان. مانا شۇ جەمئىينىڭكى غەيرىي مۇنسىرىپ بولىدىغانغاننىڭكى شەرتى شۇكى، بولغان شۇ جەمئىي سىيغە مۇنتەھەل جۇمۇنىڭكى ۋەزنىگە بىنائەن بولۇشى كېرەك. ھېلىقى جەمئىيلەر، جەمئىيلەرنىڭكى ئەڭ چېككە يەتكەن، ئۇنى ئىككىنچى قاتار جەمئىي قىلغىلى بولمايدىغان دەرىجىدىكى يەتكەن شۇ ۋەزنىگە بىنائەن جەمئىي بولسا، ئاندىن كېيىن بۇ جەمئىي غەيرىي مۇنسىرىپ بولۇشقا سەۋەبچى بولالايدۇ دەيدۇ. بولمىسا جەمئىي بولغاننىڭ ھەممىسى غەيرىي مۇنسىرىپ بولالمايدۇ، سەۋەب بولالمايدۇ. مەسىلەن، سىيغە مۇنتەھەل جۇمۇ دېگەن قاۋۇ دېسە، سىيغە مۇنتەھەل جۇمۇ دېگەن جەمئىينىڭكى ئېلىپىدىن ئىككى ھەرپ بولۇشى كېرەك. مەسىلەن، مەساجىد دېدۇق. مانا مەساجىدقا ئوخشىغان دەيدۇ. مانا مەساجىد دېسەك، بۇ مەساجىد ئۇنىڭكى مۇپرىدى مەسجىدۇن. ئۇنىڭكى جەمئىسى نېمە؟ مەساجىد بولدى. بۇ مەساجىد بۇ جەمئىي بولۇپ، بۇنىڭكى ئەڭ چېككە يەتكەن، جەمئىي يولدا چېككە يەتكەن دېگەن مەپائىل ۋەزنىگە كېلىشى كېرەك. ئاشۇ جەمئىينىڭ بىر ئېلىپى بار، مەپائىل دەپ، ئەنە مەپا. ئاشۇ ئېلىپتىن كېيىن ئىككى ھەرپ كەلسە، بۇ سىيغە مۇنتەھەل جۇمۇ بولىدۇ. مانا مۇشۇ ۋەزنىگە چۈشكەن جەمئىيلەر ئاندىن كېيىن غەيرىي مۇنسىرىپ بولۇشقا سەۋەب بولالايدۇ. بولمىسا، ئۇنداق سەۋەبچۇ بولالمايدۇ دەيدۇ. ياكى جەمئىينىڭ ھەرپىدىن كېيىن ھەرپ مۇشەددەد بولۇشى كېرەك. داۋاب دېگەن ئوخشىغان. مەسىلەن، داۋاب دېسەك، مانا داۋاب بولدى، ۋادىن كېيىن ئېلىپ بولدى، ئېلىپتىن كېيىن تاشدىدلىق ھەرپ بولدى ئەنە. بە. ئەمدى تاشدىدلىق ھەرپنىڭكى ئۆزى، بۇ ئەمدى لەپزىيدە خەتتە بىر بولغان بىلەن، لېكىن ئۇ ماھىيەتتە نېمە ئۇ؟ ئىككى. تامام، ئىككى. مانا مۇشۇنداق بولغان ۋاقىت ئۆزىدە بۇ سىيغە مۇنتەھەل جۇمۇ بولىدۇ. مانا مۇشۇ ۋەزنىگە چۈشكەن ھەر قانداق ئىسىم مانا نېمە بولالايدۇ؟ غەيرىي مۇنسىرىپ بولۇشقا سەۋەبچى بولالايدۇ دەيدۇ. ياكى بولمايدۇ، جەمئىينىڭكى مانا ئېلىپىدىن كېيىن ئۈچ ھەرپ بولۇشى كېرەك. ئۈچ ھەرپنىڭكى ئوتتۇرىسى ساكىن بولۇشى كېرەك. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئۈچ ھەرپتىن كېيىن، مانا بۇ جەمئىي ئۈچ ھەرپتىن كېيىن، جەمئىينىڭ ئېلىپىدىن كېيىن ئۈچ ھەرپ بولغاندىن كېيىن، بۇ جەمئىي تانى قوبۇل قىلماسلىقى كېرەك. يەنى تا بولماسلىقى كېرەك. يەنى ئىككى ھەرپ بولۇشى كېرەك، يا مۇشەددەد ھەرپ بولۇشى كېرەك، يا جەمئىينىڭكى ئېلىپىدىن كېيىن قانچە ھەرپ بولۇشى كېرەككەن؟ ئۈچ ھەرپ. ئۈچ ھەرپ بولۇپ، ئۇنىڭكى ئوتتۇرىسى ساكىن بولۇش. ساكىن بولغان ۋاقىت ئۆزىدە ئاندىكى بۇ جەمئىي ئۇنىڭكى ئاخىرىغا تا كەلمەسلىكى كېرەك. تا بولماسلىقى كېرەك. تا بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە غەيرىي مۇنسىرىپچۇ بولالمايدۇ دەيدۇ. مەسىلەن، مەسابىھ ئوخشىغان. مانا مەسابىھ دېسە، بۇنىڭكى مۇپرىدى مىسباھ. مانا مىسباھ بولغاندىكى بۇنىڭ جەمئىسى مەسابىھ بولدى. مانا ئېلىپ، جەمئىينىڭ ئېلىپى دەيمىز يەنە. ئېلىپتىن كېيىن ئۈچ ھەرپ بولدى. با، يا، ھە. ئوتتۇرىسى نېمە بولدى؟ ئەنە ساكىن بولدى. ئەمدى بۇنىڭكى ئاخىرىدا ئۈچ ھەرپ بولسا، بۇنىڭ ئاخىرىدا تا يوق. مانا مۇشۇ ۋەزنگە چۈشكەن. بىرسى قاۋۇ مەپائىل، يەنە بىرسى نېمە؟ مەپائىل ۋەزنگە چۈشكەن ھەر قانداق جەمئىي سىيغە مۇنتەھەل جۇمۇ بولىدۇ. مانا بۇ ئەرەب تىلىدا نېمە بولۇشقا سەۋەب بولالايدۇ؟ غەيرىي مۇنسىرىپ بولۇشقا سەۋەب بولالايدۇ دەيدۇ. غەيرىي مۇنسەرىپلىق سەۋەب بولغاندىن كېيىن بۇنداق بىر جەمئىينى بىز تەنۋىن بىلەن ئوقۇشقا بولمايدۇ. زىر ئوقۇلغان يەردە نېمە ئوقۇيمىز ئۇ چاغدا؟ زىبەر ئوقۇيمىز دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، يۇقىرى قائىدىگە ئاساسەن، سەياقىلەتۇن ۋە فەرازىنەتۇن بۇ مۇنسەرىپتۇر. ئۇنى غەيرىي مۇنسەرىپ بولۇشقا بولمايدۇ. چۈنكى بۇ گەرچە بولمىسا، بۇ ئىككىلىسى نېمە ئۇ؟ سىيغە. سىيغە مۇنتەھەل جۇمۇ. ئۇ ساياقىلەتۇن، سەيقەلەتۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىيسى. سەيقەلۇننىڭكى، پەرازىنەتۇن دېگەن پەرزانۇننىڭكى نېمىسى ئۇ؟ جەمئىيسى. ئەمما ئۇ مەپائىل ۋەزنىگە چۈشتى. مەپائىل سەيا دەپ، ئېلىپتىكى بولمىسا ئىككى ھەرپ كېلىپ قالدى. ئىككى ھەرپ كېلىپ قالغان بولسىمۇ، لېكىن ئۇ تا بار. تۇن كېلىپ قالدى. مانا پەرازىنەتۇن دېسەكمۇ، پەرازىنە ئىككى ھەرپ بولدى، ئەمما ئىككى ھەرپ بولسىمۇ، لېكىن تانى قوبۇل قىلىپ قالدى. تانى قوبۇل قىلىپ قالغانلىقى ئۈچۈن بۇ سىيغە مۇنتەھەل جۇمۇ بولسىمۇ، ئۇ نېمە بولالمايدۇ، ئۇ يەردە غەيرىي مۇنسەرىپ بولالمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئۇ جەمئىي ھانىچۇ قوبۇل قىلماسلىق كېرەك دېگەنتۇق، بۇ ھا بولۇپ قالغانلىقى ئۈچۈن. شۇڭا بۇنى نېمە دېگىلى بولمايدۇ، ئۇنى غەيرىي مۇنسەرىپ دېگىلىچۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ جەمئىي، بۇ سىيغە مۇنتەھەل جۇمۇ بولغان بۇ جەمئىي ھەم قانداقكى يۇقىرىقى مۇئەننەس ئېلىپلام ۋە مەقسۇرمۇ ئىككى نېمىنىڭكى ئورنىدا بىر سەۋەب بولۇپ، ئىككى سەۋەبنىڭ ئورنىدا نائىب بولغاندەك، بۇمۇ ھەم ئىككى سەۋەبنىڭ ئورنىدا تۇرىدىغان ناھايىتى كۈچلۈك نېمە ئۇ سەۋەب. شۇنداقمۇ كۈچلۈك سەۋەبنىڭ قاتارىدىن. كۈچلۈك سەۋەب بولۇپ، ئاشۇ جەمئىي نېمە ئۇ؟ ئىككى سەۋەبنىڭ ئورنىدا، ئىككى سەۋەبنىڭ ئىشىنى قىلىدۇ. ئىككى سەۋەبنىڭ ئىشىنى قىلغانلىقى ئۈچۈن، مانا ئۇ غەيرىي مۇنسەرىپ بولۇشقا نېمە قىلىدۇ؟ يارايدۇ، دەيدۇ ئەمدى. ئۇ ئىككى سەۋەب قاۋۇ؟ بىرسى جەمئىي بولۇش، ئىككىنچىسى جەمئىينىڭكى داۋاملىق چاپلىشىپ كېلىشى. ئەمەلىيەتتە بىرسى نېمە؟ ئۇ جەمئىي يەنە مەساجىد دېسەك. يەنە بىرسىگە ئاندىن كېيىن مەپائىل ۋەزنىگە چۈشكەن ئىسىملارنىڭكى ھەر قاندىقى نېمە بولۇپ كېلىدۇ؟ مۇپرەت بولۇپ كەلمەيدۇ. داۋاملىق جەمئىي بولۇپ كېلىدۇ. مانا مۇشۇ ئىككى سەۋەبنىڭ ئورنىدا تۇردى دەيدۇ. ئەمدى يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ جەمئىينى يەنە بىر قاتار جەمئىي قىلىش نېمە ئۇ؟ مۇمتەنە. جەمئىي تەكسىر تەرىقىسىدە. ئانداق بولغاندىن كېيىن گوياكى بۇ جەمئىينى گويا نېمە قىلغان بولدۇق؟ ئىككى قاتار جەمئىي قىلغاندەك بولدۇق. ئەمدى يۇقىرىدا جەمئىي قىللەتنى يەنە بىر قاتار جەمئىي قىلىشقا بولاتتى. شۇنداقمۇ ئەمدى؟ ئەمدى ما جەمئىي قىللەت بولسىمۇ، نېمە بۇ جەمئىي قىللەت بولمىسا، بۇ نېمە ئەمەس، بۇ جەمئىي قىللەت ئەمەس. ئەمما بۇنى يەنە بىر قاتار نېمە قىلغىلى بولمايدۇ يەنى. جەمئىي قىلغىلى بولمايدۇ. يەنە بىر قاتار جەمئىي قىلغىلى بولمىغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن گويا ئىككى قاتار جەمئىي قىلىپ، ئەڭ يۇقىرى، ئەڭ چېككە يەتكەن جەمئىي بولغان بولدى. مانا شۇ ئېتىبار بىلەن بۇ ئىككى قاتار جەمئىي قىلىش بولمىغاندىكى چېكى يېتىپتۇ، ئەمدى بۇنىڭدىكى يوقكەن دېگەندەكچۇ بولدى. مانا مۇشۇ ئىشنىڭكى ئۆزى، مانا ئاشۇ ئىككى سەۋەبنىڭ ئورنىدا نېمە بولغان بولدى؟ قائىمچۇ بولغان بولدى. ئىككى سەۋەبنىڭ ئورنىدا قائىم بولغاندىكى بۇ نېمە بولالايدۇ؟ غەيرىي مۇنسەرىپچۇ بولالايدۇ دەيدۇ. ئەمدى يەتتىنچىسى، توققۇز سەۋەبنىڭكى قانچىسى كەلدۇق ھازىر؟ ئالتىسى تۈگەپ، ھازىر يەتتىنچىسى كەلدۇق. ئۇ تەركىب. ئەمما تەركىب. تەركىب دېگەن نېمە؟ رەككەبە يۇرەككىبۇ. يەنى رەككەبە يۇرەككىبۇ قوشۇش. يەنى بىر ئىسىم يەنە بىر ئىسىمغا قوشۇلۇپ كەلگەن بولسا، مانا شۇ چاغنىڭكى ئۆزىدىمۇ بۇ غەيرىي مۇنسەرىپ بولۇشقا نېمە قىلالايدۇ؟ يارايدۇ. ئەمدى بىر ئىسىمنى يەنە بىر ئىسىمغا قوشۇپ كەلگەن ۋاقتىمىزدا ئۇ چاغدا جىق. مەسىلەن، مۇزاپ، مۇزاپ ئىلەي، مەۋسۇپ سۈپەت. شۇنداقمۇ ئەمدى ئىزاپەت دېگەنلىدەك، ئاشۇ ئىسىملارنىڭكى ھەممىسى ئىككى ئىسىم بىر يەرگە نېمە كەلدى؟ ھەمدە جۇغلىنىپچۇ مۇرەككەپ بولۇپ كەلدى. بۇنىڭ ھەممىسى غەيرىي مۇنسەرىپ بولۇشقا نېمە قىلمايدۇ؟ يارىمايدۇ. لېكىن شۇ مۇرەككەپ بولغان ئىسىمنىڭكى غەيرىي مۇنسەرىپ بولۇشىدىكى شەرتى شۇكى، بولغاي بۇ مۇرەككەپ بولغان ئىسىم ئەلەم بولۇشى كېرەك. ئىزاپەتسىز ۋە ئىسناتسىز. يەنى مۇزاپ، مۇزاپۇن ئىلەي بولماسلىقى كېرەك. ئۇ يەردە ئىسنات بولماسلىقى كېرەك. يەنى ئىسناتكى يا مۇبتىدا خەبەر، يا پېئىل پائىل ئۇنداقچۇ بولماسلىقى كېرەك. شۇنداق بولغان ۋاقىتتىكى ئۆزىدە شۇ ئىسىم مۇرەككەپ بولسا، ئىككى ئىسىم بىر يەرگە كەلگەن بولسا، ئاندىن كېيىن بۇ ئىسىم غەيرىي مۇنسىرىپ بولۇشقا نېمە بولالايدۇ؟ سەۋەبچى بولالايدۇ. مانا، مەسىلەن، بەلەبەك دېگەن ئوخشىغان. مانا، بەلەبەك دېسەك، بەلە دېگەن بىر ئىسىم. بەگ دېگەن نېمە؟ ئۇ بىر ئىسىم. بەگنىڭكى نېمىسى ئۇ؟ بەلە دېگەن ئەركەك. يەنى ئەركەك دېگەن گەپ، بەگمۇ شۇ ئەركەك دېگەن گەپ بولىدۇ. بۇ بىرسى ئەرەبچىدە، يەنە بىرسى تۈركچىدىن قوشۇلغان بىر ئىسىم. ئانداق بولغاندىن كېيىن، مانا بۇ ئىككىسى ئىككى ئىسىم بولۇپ، مۇرەككەپ بولغان بولدى. ئەمدى بۇ مۇرەككەپ بولدىيۇ، بۇ نېمە ئۇ؟ ئەلەم. شۇنداقمۇ؟ ئەلەم. بەلەبەك دېسەك، ئاشۇ لۇبناندىكى بىر شەھەرنىڭ نېمىسى ئۇ؟ ئىسمى. ئىسىم بولغاندىن كېيىن بۇ ئەلەم بولغان بولدى. ئەمما بۇ يەردە بەلە بىلەن بەكنىڭكى ئىككىسىنى قوشساق، قوشقانلىقنىڭكى ئۆزىدىن بۇ ئىزاپەت يوق. ئىزاپەت بۇ يەردە مۇلاھىزىچۇ قىلىنمايدۇ. نېمىدە؟ بەگنىڭكى بەلىسى دېگەن گەپمۇ يوق. ۋە ئىسناتمۇ يوق. يەنى مۇبتىدا ياكى پېئىل پائىل دەيدىغان بۇنداق بىر نەرسىچۇ يوق. شۇنداقمۇ؟ بۇنداق بىر نەرسە يوق. بولغاندىكىن شۇڭا بۇ مۇرەككەپ بولۇش، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە سەۋەبى غەيرىي مۇنسىرىپ بولۇشقا نېمە قىلالايدۇ؟ سەۋەب كۆرسىتەلەيدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن ئابدۇللا مۇنسەرىپتۇر. مەدى كەرەبۇ غەيرىي مۇنسەرىپتۇر. مانا ئابدۇللانى مۇنسەرىپ دەيمىز. نېمە ئۈچۈن؟ بۇ يەردە ئىزاپەت بار. ئابدۇللا ئاللا ئىككىسىنى قوشساقمۇ، ئىككىسى بىر ئىسىم بولۇپ قوشۇلسىمۇ، لېكىن بۇنىڭدا نېمە بار؟ بۇ يەردە ئىزاپەت بار. چۈنكى ئىزاپەت دېگەن نېمە؟ ئەنە، ئىزاپەت دېگەن نېمە؟ مۇزاپۇن ئىلەي، مۇزاپ، مۇزاپۇن ئىلەيدىن تەركىب تاپىدۇ. تەركىب تاپقاندىن كېيىن مۇزاپۇن ئىلەينىڭ ئىرابى ئامىلنىڭكى مۇقتەزاسى بىلەن، مانا مۇزاپۇن ئىلەينىڭ ئىرابى داۋاملىق زىر ئوقۇلىدۇ. مۇزاپنىڭ ئىرابىچۇ؟ ئاشۇ ئامىللارنىڭكى مۇقتەزاسى بىلەن ئوخشىمايدۇ يەنى. ئىننە ئەبدەللاھى، ئەبدۇللاھى، ئەبدىللاھى دەيدىغان گەپ. مانا بۇ ئىزاپەتچۇ بار. بۇ يەردە ئىزاپەت مۇلاھىزە قىلىنىدۇ. ئىزاپەت ئۆزىنىڭ كۈچىنى كۆرسىتىدۇ. ئەمدى مەدى كەرەبۇ دېسەك، مەدى بىر ئىسىم، كەرەبۇ نېمە ئۇ؟ بىر ئىسىم. ئەمما ئىككىسى تەركىب تاپسىمۇ، لېكىن بۇنىڭدا نېمە بار؟ ئىزاپەت بار. شۇنداقمۇ ئەمدى؟ ئىزاپەت بار. ئىزاپەت بۇ يەردە نېمە؟ ئىزاپەتمۇ يوق، ھەم ئىسناتمۇچۇ يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە كەرۇبەنىڭكى مەدىسى ياكى مەدى كەرەب قىلدى دەيدىغان گەپمۇ مۇلاھىزە قىلىنمايدۇ. ھەم ئۇنداق يوق. گويا ئىككى ئىسىم بولغان بىلەن گويا بىر ئىسىم بولۇپ كەتتى. بۇ يەردە نە ئىزاپەت، نە ئىسنات دەيدىغان نەرسىنىڭكى ھېچقانداق بىر نېمىسى يوق، بۇ يەردە ئەسىرىچۇ يوق. ئەمما ئابدۇللادا ئەسىرى بار يەنى ئىزاپەتنىڭكى. ئابدۇللا، ئابدۇللا دەپ ئادا ئۆزگىرىپ تۇرىدۇ يەنى. مۇزاپۇن ئىلەينىڭ ئىرابى داۋاملىق ئۆزگەرمەيدۇ. ۋە شابە قارناھا مەبنىدۇر. مانا شابە قارناھا دېسەك، شابە دېگەن پېئىل، قارناھا مۇزاپ، مۇزاپ پائىل. ئەمما بۇ يەردە ئىسنات بار. شۇنداقمۇ ئىسنات بار. بۇ يەردە ئاقىرىپ كەتتى بۇ ئايالنىڭ ئىككى مۈڭگۈزى دېگەن گەپ. ئەمدى بۇ شابە قارناھا دېگەن، بۇ ئەسلى بىر تەمسىل بولۇپ، شۇ ۋاقىتنىڭكى ئۆزىدە ئەرەبلەرنىڭكى ئاشۇ قەدىمىي ئىپتىدائىي دەۋرنىڭكى ئۆزىدە بىر ئايال ئۆزى ياش تۇرۇپ چېچى ئاقىرىپ كېتىپتىكەن. ئاقىرىپ كەتكەندىن كېيىن بۇ غەمنىڭكى سەۋەبىدىن ئاشۇنداق بوپتىكەن. كېيىن ئاندىن كېيىن ھەر قانداق بىر ئادەمنىڭكى ياش تۇرۇپ شۇ چېچى ئاقىرىپ غەمنىڭكى، غەم، مۇسىبەت، جاپانىڭكى سەۋەبىدىن ئاشۇنداق بولسا، ئۇنى شابە قارناھا دەپ ئاتايدىغان ھالەتكە كېلىپتىكەن. كېيىن ئاندىكى بىر ئادەمگە، بىر ئايالغا ئىسىم قويۇپ ئاتىلىپتۇ ئەمدى. شابە قارناھان، شابە قارناھان دەپ. ئەمدى بۇنى غەيرىي مۇنسىرىپ دېگىلى بولمايدۇ، مۇرەككەپ تەركىب تېپىلسىمۇ. چۈنكى بۇ نېمە ئۇ؟ مەبنى. نېمە ئۈچۈن؟ بۇ يەردە ئىسنات بار. ئىسنات قاۋۇ؟ شابە پېئىل، قارنا دېگەن نېمە؟ مۇزاپ، مۇزاپ نېمە ئۇ؟ پائىل. بۇ يەردە ئىسناتلىق مۇلاھىزە قىلىنىدۇ. ئىسناتلىق قانداق مۇلاھىزە قىلىنىدۇ؟ شابە دېگەن پېئىل بولغاندىن كېيىن قارنا دېگەن نېمە ئۇ؟ مۇزاپ پائىل. قارنا دېگەن نېمە؟ تەسنىيە. ئەسلىسى نېمە ئىدى بۇنىڭكى؟ قارنانى، قارنانى ئىدى. قارنانى بولغاندىن كېيىن نۇن، ھاغا قارنا ئىزاپە قىلىپ نۇن كېتىپ قالدى. يەنە بىرسىگە تەسنىيە دېگەن نېمە بولاتتى؟ تەسنىيە رەپئىيلىك ھالەتتە ئېلىپ بىلەن بولاتتى. شۇنداقمۇ يۇقىرىدا ئوقۇغانتۇق. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە ئەمدى، مانا بۇ يەردە شابە قارناھا دېگەن يەرنىڭكى ئۆزىدە ئاۋۇ تەسنىيە رەپئىيلىك ھالەتتە ئېلىپ بىلەن بولىدۇ دېگەندىن كېيىن، بۇ يەردە ئىسنات مۇلاھىزە قىلىپ تەسىرنى كۆرسەتتى. شۇنداقمۇ؟ تەسىرىنى كۆرسەتتى. شۇ قەرنا دېدۇق. شۇنداقمۇ ئەمدى؟ جاء نېمىدەك بولدى؟ غۇلاما زەيدىندەك بولدى ئەمدى. جاء غۇلاما، جائەنى غۇلاما زەيدىندەك بولدى يەنى. غۇلاما دېگەن گەپنىڭكى ئۆزى پائىل بولغاندىكىن، تەسنىيە ئېلىپ بىلەن رەپئىلىك ھالەتتە بولىدۇ. ئانداق بولغاندىكىن شابە دېگەن نېمە بىلەن بولدى يەنى؟ پائىل بولغاندىكىن ئېلىپ بىلەن بولدى. بۇ يەردە ئىسناد مۇلاھىزىچۇ قىلىپ قالدى، كۆرۈنۈپ قالدى. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنى نېمە دېمەيمىز ئۇنى؟ غەيرىي مۇنسەرىپ دېمەي، بۇنى مانا نېمە دەيمىز ئۇنى؟ مۇنسەرىپ، يەنى مەبنىي دەيمىز. چۈنكى مەبنىي دېيىشىمىز نېمىشقا؟ نېمە ئۈچۈن مۇنسەرىپ دېگىلى بولمايدۇ بۇنى؟ چۈنكى بىز ئەمدى يۇقىرىدا ئوقۇدۇق. ئىسىم مەبنىي ۋە ئىسىم مۇئرەب. ئىسىم مۇئرەب، ئىسىم مەبنىي نېمە ئىدى؟ ئىسىم مەبنىينىڭكى ئەسلى پېئىل، نېمە؟ ھەرپ. ھەرپ ئىسىم مەبنىي بولىدۇ. ئاندىن كېيىن نېمە؟ مازى ۋە ئەمر ھازىر ئىسىم مەبنىي بولىدۇ دەپ يۇقىرىدا نېمە قىلىپ كەتتۇق؟ ئۆتۈپ كەتتى. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ كەلىمىنىڭكى بېشىدا شابە دېگەن پېئىل بولغاندىن كېيىن پېئىل مازى، شۇ پېئىل مازىنىڭكى ئاشۇ سەۋەبى بىلەن پېئىل مازى دېگەن مەبنىي بولدى. شۇ ئېتىبار بىلەن بىز نېمە دەيمىز ئۇنى؟ مەبنىي دەيمىز، دەيدۇ. يەنى بېشىدا پېئىل مازى كەلگەندىن كېيىن بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ مەبنىي دەۋاتىمىز. شۇڭا مەبنىي بولغانلىقى ئۈچۈن بۇنىڭكى بېشىغا ھەر قانداق بىر ئامىل كەلسە، ئاشۇ پەيتتە تۇرۇۋېرىدۇ. ھەرگىز نېمە قىلمايدۇ، ئۆزگەرمەيدۇ. ئەمما ئېلىپ نۇن، ئەمدى، ئەمما ئېلىپ نۇن زائىدەتان. ئەمدى سەككىزىنچىسى، سەككىزىنچى سەۋەب. غەيرىي مۇنسەرىپقا سەۋەب بولىدىغان سەۋەبلەرنىڭكى ھازىر يۇقىرىدا يەتتىسى تۈگىدى. ھازىر قانچىسى كەلدۇق؟ سەككىزىنچىسىگە. سەككىزىنچىسى نېمىتى؟ ئېلىپ ۋە نۇن ئوشۇق بولغان ئېلىپ نۇن. ئەمدى بۇ يەردە ئوشۇق بولغان ئېلىپ نۇن دېگەن، ئەسلىدە بىز ئەرەبچە تىلدا مانا ئۈچ كەلىمىدىن تەركىب تاپقان بولسا، بۇ ئەسلى بولغان بولىدۇ. شۇنداقمۇ؟ ئىسىم بار. مەسىلەن، زەيدۇن، شۇنداقمۇ ئەمدى؟ زەيد، مەسىلەن، بەكرى، سەئد دېگەنلىدەك، ئەسلىدە بۇ ئۈچ ئىسىمدىن ئۈچ ھەرپتىن تەركىب تاپىدۇ. بۇ ئەسلى بولىدۇ. ئۇنىڭدىن باشقىسى نېمە ئۇ؟ زىيادە. پېئىلمۇ شۇنداق. پېئىلدىمۇ ئەنە سۇلاسى مۇجەررەد دەيمىز. ئۈچ ھەرپتىن زىيادە نېمە تاپىدۇ؟ تەركىب تاپىدۇ. ئەمما ئۇنىڭدىن ئوشۇق بولغىنى نېمە دەيمىز ئۇنى؟ زىيادە دەيمىز. شۇنىڭدەك ما ئىسىمچۇ مۇشتاق بولىدۇ ئەمدى. شۇنداقمۇ ئەمدى؟ ئىسىم بار. ئىسىم بار ئەمدى ئۈچ ھەرپ بولغاندىن كېيىن ئۈچ ھەرپتىن زىيادە بولغان نەرسە ئېلىپ بىلەن نۇن بولۇپ قالىدۇ. بۇ نېمە ئۇ؟ زىيادە. يەنى بىر ئىسىمنىڭكى ئۈچ ھەرپتىن زىيادە بولۇپ، ئۇنىڭدا ئېلىپ نۇن ئوشۇق بولۇپ قالغان بولسا، بۇمۇ غەيرىي مۇنسەرىپ بولۇشقا نېمە قىلالايدۇ؟ تەسىرچۇ كۆرسىتەلەيدۇ. ئەمدى تەسىر كۆرسىتەلىشنىڭ شەرتى مۇنداق. ئەگەر بولسا بۇ ئوشۇق ئېلىپ نۇن ئىسىمدە بولۇپ قالسا، بىر ئىسىمدە ئېلىپ نۇن ئوشۇق ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئېلىپ نۇن ئوشۇق بولغان ئىسىمدىكى غەيرىي مۇنسەرىپ بولۇشنىڭ شەرتى شۇكى بولغان بۇ ئىسىم ئەلەم بولۇشى كېرەك. ئىسىم بولۇپ قالسا ئەلەم بولۇشى كېرەك. مەسىلەن، ئىمران، ئېھسان. شۇنداقمۇ ئەمدى؟ ئىمران دەپتۇ، ئېھسان دەپتۇ، پۇرقان دەپتۇ. دەيلى ئەمدى. بۇ ئىسىملار ناھايىتى جىققۇ ئەمدى. مانا مۇشۇنداق بولغان بولسا، مانا بۇ ئىسىملار ئەمدى ئېلىپ بىلەن نۇن بۇ يەردە زائىد. شۇنداقمۇ؟ ئىمراندا ھەمەرە، ئەنە ئېلىپ نۇن ئوشۇق. بۇ ئەلەم بولدى ئەمدى. ئىمران دېگەن ئادەمنىڭ ئىسمى. مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئەلەم بولدى، بۇ غەيرىي مۇنسەرىپ بولالايدۇ. ئوسمان دېدۇق، ئەنە، بۇمۇ شۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن سەدان، بۇ ئۆسۈملۈكنىڭكى ئىسمىدۇر، مۇنسەرىپتۇر. ئەمدى سەدان دەپ بىر، بۇ يەردە ئۈچ ھەرپ زىيادە بولغان ئېلىپ نۇن بولدى، ئەنە. ئېلىپ نۇن بولسىمۇ، لېكىن بۇ ئەلەم ئەمەس. بۇ ئۆسۈملۈكتىكى جاڭگالدا ئۆسىدىغان بىر ئۆسۈملۈكنىڭ نېمىسى ئۇ؟ ئىسمى. ئانداق ئۇنى ئەلەم ئەمەس، بۇ نېمە بولالمايدۇ؟ غەيرىي مۇنسەرىپچۇ بولالمايدۇ دەيدۇ. نېمىشقا؟ ئەلەم بولمىغانلىقى جەھەتتىن. خوش، ئەمدى بۇ ئېلىپ نۇن زائىدەتان ئىسىمدا بولسا ئەلەم بولۇش شەرتكەن غەيرىي مۇنسەرىپ بولۇش ئۈچۈن. ئەگەر شۇ ئېلىپ نۇن زائىدەتان بولغان نەرسە سۈپەت بولۇپ قاپتۇ. ئىسىمدا بولماي بىر نەرسە سۈپەت بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ سۈپەتتە بولغان ئېلىپ نۇن زائىدەتان شۇكى بولمىغاي، شۇ ئېلىپ نۇن زائىدەتاننىڭ مۇئەننىسى پەئلانەتۇن ۋەزنىگە بىنائەن بولماسلىقى كېرەك. مۇزەككىرى پەئلانۇن، ئۇنىڭكى مۇئەننىسى پەئلانەتۇن دەپ، تا قوشۇلغان بۇنداق بىر ۋەزنگە چۈشكەن، ئۇنداق بىرچۇ بولماسلىقىچۇ كېرەك. ئاندىن كېيىن بۇ نېمە بولىدۇ؟ غەيرىي مۇنسەرىپچۇ بولالايدۇ دەيدۇ. مەسىلەن، سەكران دېگەن ئوخشىغان. سەكران دېگەن نېمە؟ سۈپەت. مەست دېگەن گەپ بولدى. مەست بولۇش ئادەمنىڭ بىر سۈپىتى. ئەمدى بۇ مۇزەككەر سەكران كەلدى. بۇنىڭكى مۇئەننىسى نېمە كېلىدۇ؟ سەكرا كېلىدۇ. ئەمما مۇئەننىسى نېمە كەلمەيدۇ؟ سەكرانەتۇن كەلمەيدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ نېمە بولالايدۇ؟ غەيرىمۇنسەرىپچۇ بولالايدۇ. ئانداق بولغاندىن كېيىن نەدىمانۇن مۇنسەرىپتۇر. نېمىشقا؟ ئەمما بۇنىڭدا ئىلتىماس زايدەتەن بار. نېمىشقا؟ نەدىمانەتىن، پۇشمان قىلغۇچى ئەر دېگەن گەپ، نەدىمان. بۇ سۈپەت. ئىلتىماس زايدەتەن تېپىلدى. ئەمما بۇنى مۇئەننەسكە كەلگەن ۋاقىتتا نەدىما كەلمەي، ئۇنىڭكى مۇئەننەسى نېمە دەپ كېلىدۇ؟ نەدىمانەتىن دەپ تا قوشۇلۇپ كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ نېمە بولالمايدۇ؟ غەيرىمۇنسەرىپچۇ بولالمايدۇ دەيدۇ. ئەمدى يۇقىرىدا غەيرىمۇنسىرىپ بولىدىغانغا تەسىر قىلىدىغان سەۋەب بولغان نەرسە توققۇزتى، توققۇزدىن سەككىزى تۈگىدى. ھازىر قانچىسى كەلدۇق؟ ئەڭ ئاخىرى توققۇزىنچىسى كەلدۇق. توققۇزىنچىسى قاۋۇ؟ ئەمما ۋەزنى پېئىل. مانا ۋەزنى پېئىل. پېئىلنىڭ ۋەزنىگە چۈشكەن بىر ئىسىم بولۇپ قالسا، پېئىلنىڭ ۋەزنى جىق ئەمدى. شۇنىڭكى، پېئىلنىڭكى ۋەزنىگە چۈشىدىغان بىر ئىسىم بولۇپ قالغان بولسا، مانا ئۇ ئىسىمنىڭكى ئۆزى غەيرىمۇنسىرىپ بولۇشقا سەۋەب بولالايدۇ. يەنى غەيرىمۇنسىرىپچۇ قىلىمىز. مانا بۇ ۋەزنى پېئىلغا چۈشكەن بۇ ئىسىمنىڭكى غەيرىمۇنسىرىپ بولۇشىنىڭ شەرتى شۇكى بولغاي بۇ ئىسىم، شۇكى خاس بولغاي ئۇ ئىسىم پېئىلغا خاس بولغاي. پېئىلغا خاس بولغان. يەنى ئۇ ئىسىمنىڭكى ئۆزى پېئىلدىن تېپىلىشى كېرەك، ۋەزنى پېئىلغا تېپىلىشى كېرەك. ئاندىن كېيىن بۇ غەيرىمۇنسىرىپ بولالايدۇ دەيدۇ. ئۇ تېپىلمىغاي، مانا بۇ ۋەزنى پېئىل ئىسىم تېپىلمىغاي. يەنى ئىسىمنىڭ ۋەزنىگە چۈشىدىغان بىر شەكىلدە بۇنداقچۇ بولماسلىقى كېرەك دەيدۇ. ئىسىمنىڭ ۋەزنىسى ناھايىتى جىق. ئەمما پېئىلنىڭ ۋەزنىسى ھەممىمىزگە مەلۇم. سۇلاسى مۇجەررەتنىڭكى پېئىلنىڭ ۋەزنلىرى قانداق كېلىدۇ؟ پەئەلە. شۇنداقمۇ؟ پەئەلە كېلىدۇ، مەجھۇلى پۇئىلە كېلىدۇ، مۇزارىسى يۇپئەلۇ، يەپئەلۇ، يەپئىلۇ دەپ كېلىدۇ. مانا بۇ ئېنىق. مۇشۇنداقچۇ بولۇشى كېرەك. تېپىلمايدۇ ئۇ، مەگەر پېئىلدىن يۆتكەلگەن ھالەتتە تېپىلىدۇ. پېئىلدىن يۆتكەلگەن ھالەتتە تېپىلغان ۋاقىتتىكى ئۆزىدە، ئاندىن كېيىن بۇ نېمە بولالايدۇ ئۇ؟ غەيرىمۇنسىرىپچۇ بولالايدۇ دەيدۇ. مەسىلەن، شەممەرە دۇرىبە دېگەن ئوخشىغان. مەسىلەن، شەممەرە دېگەن پەئەلە ۋەزنىگە چۈشتى. بىر ئادەمنىڭكى ئىسمى نېمە دەپ قويۇپتۇ؟ شەممەراخۇن دەپ قويۇپتۇ ئەرەب ئىسمىنى. قويغان بولسا، بۇ غەيرىمۇنسىرىپ بولالايدۇ. بۇ ۋەزنى پېئىل. چۈنكى بۇ پەئەلە دېگەن ۋەزنى پېئىلغا نېمە قىلدى يەنە؟ چۈشتى. بۇ پەقەت پېئىلدە تېپىلغان نەرسە. ئىككىنچىسى، زۇرىبە. مانا زۇرىبە دېسەك، زۇرىبەنىڭكى ئۆزى. بۇ نېمە بولدى بۇ؟ پەقەت پۇئىلە ۋەزنىگە چۈشتى، مەجھۇل. پېئىلنىڭكى ۋەزنىگە چۈشكەن بولدى. پېئىلنىڭكى ۋەزنىگە چۈشكەن بولغاندىكى بۇ ئىسىمنىڭكى ئۆزىنى زۇرىباخۇن، زۇرىباخۇن دەپ ئىسىم قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە بولالايدۇ؟ غەيرىمۇنسىرىپچۇ بولالايدۇ دەيدۇ. ئەمما پەئالۇن ۋەزنىگە چۈشكەن بولسا، ئۇنى غەيرىمۇنسىرىپ قىلغىلى بولمايدۇ. چۈنكى پەئالۇن دېگەن بۇ پېئىل خاس بولغان ۋەزن ئەمەس ئۇ. ئىسىمدىنمۇ تېپىلىدۇ. شۇنداقمۇ ئەمدى، پەئەل ۋەزنىگە چۈشكەن ئىسىملار ناھايىتى جىق. شۇنداقمۇ ئەمدى، ھېلىقى ئەرەبلەرنىڭكى ئىچىدە، مەسىلەن، زەپەر، شۇنداقمۇ زەپەر دەپ تېپىلىدۇ. ئاشۇنداق ئىسىملار ناھايىتى جىق. پەئەلە ۋەزنىگە چۈشكەن. شۇڭا ئۇنىڭدا پېئىلنىڭ ۋەزنىگە، ۋاي، پەئەلە ۋەزنىگە چۈشتى، مازىگە چۈشۈپ قالدى، دەپ بىر ئادەمنىڭكى، ۋاي، زەپەراخۇن، زەپەراخۇن دەپ ئىسىم قويسىمۇ، مەسىلەن، ئەسەد. ئەسەداخۇن، ئەسەداخۇن دەپ ئىسىم قويسىمۇ، بۇ نېمە بولالمايدۇ؟ غەيرىمۇنسىرىپ بولالمايدۇ. چۈنكى پەئەل دېگەن بۇ ۋەزنى پېئىل خاس ئەمەس. ئەمما پۇئىل دېگەن بۇ پەقەت پېئىل خاس. پۇئىلدا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەرەب تىلىدا ئىسىم ۋەزنى تېپىلمايدۇ ئۇنىڭغا. ھەم پەئەلمۇ تېپىلمايدۇ، ئىسىم ۋەزنىگە تېپىلغان. ئۇنداق بىر ئىسىممۇ يوق ئۇ. ئۇ ئەگەر خاس بولمىسا، ئۇ ۋەزنى پېئىل، شۇ پېئىل خاس بولماپتۇ. شۇنداقمۇ؟ ئۇ ۋەزنى پېئىل بولغان ئىسىم پېئىل خاس بولماي، ئۇ چاغدا ئىسىمدىن تېپىلىدىغان مۇنداق بىر ھالەت بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى بولىدۇ، شۇ ئىسىمنىڭكى بېشىدا مۇزارىنى بىلدۈرىدىغان ھەرپلەرنىڭ بىرسى بولۇشى كېرەك. مۇزارىنى بىلدۈرىدىغان ھەرپ قانچە؟ تۆت. شۇنداقمۇ ئەمدى؟ يا، تا، نۇن، ئېلىپ. يەزرىبۇ، تەزرىبۇ، نەزرىبۇ، ئەزرىبۇ. مانا بۇ تۆت نەرسە مازىنىڭ بېشىغا ئەكىرسەك، نېمىگە ئايلاندۇرۇۋاتىدۇ؟ مۇزارىغا ئايلاندۇرۇۋاتىدۇ. مۇزارىغا ئايلاندۇرۇۋاتقاندىن كېيىن، مانا شۇ ئىسىمنىڭكى ئۆزى پېئىل خاس بولمىسا، ئۇ چاغدا ئىسىمدە بولۇپ قالغان ۋاقىت ئۆزىدە، ئاچانىڭ ئۆزىدە مۇزارىنىڭ ھەرپىنىڭكى بىرسى ئىسىمنىڭ بېشىدا بولۇشى كېرەك. ئاندىن كېيىن نېمە بولالايدۇ؟ غەيرىمۇنسىرىپچۇ بولالايدۇ دەيدۇ. ۋەينا ئىككىنچى شەرتى شۇ، ھەر مۇزارىئەتنىڭكى بىرى، بېشىدا ھەر مۇزارىئەتنىڭكى ھەرپلىرىنىڭكى بىرى بولغان ئىسىمغا ھا كىرمەسلىكى كېرەك. تا كىرمەسلىكى كېرەك. تا كىرىپ قالغان بىر ئىسىم بولۇپ قالغان بولسا، ئۇ چاغ غەيرىمۇنسەرىپ بولالمايدۇ. مەسىلەن، ئەھمەد، يەشكۇر، تەغلىب، نەرجىس دېگەن ئوخشاش. مانا ئەھمەد دېگەن ئەپئەل ۋەزنىگە چۈشتى. بۇ بىر ئىسىم. ھەم ئىسىم، پېئىلغا خاس ئەمەس بۇ. ئىسىملا ناھايىتى جىق، يەنى. ئەپئەل ۋەزنىگە ئىسىم تەپزىل ۋەزنى دېسە. يەشكۇر دېسەكمۇ شۇ. تەغلىب، نەرجىس دېسەكمۇ شۇ. مانا بۇ غەيرىمۇنسەرىپ بولالايدۇ. بىرسى نېمە؟ ئەلەم، يەنە بىرسى نېمە؟ ۋەزنى پېئىل. ئانداق بولغاندىكىن يەئمەلۇن، بۇ مۇنسەرىپ. نېمىشقا؟ شۇ يەئمەلۇن قوبۇل قىلغانلىق جەھەتتىن ھانى. ئەمما يەئمەلۇن ئۇ ۋەزنى پېئىل، يەنە بىرسى نېمە ئۇ؟ ئىسىم. ئاشۇنداق تېپىلسىمۇ، لېكىن بۇنىڭكى مۇئەننەس كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە تا ئىشلىتىپ قالىدۇ. قانداق دەپ؟ ناقەتۇن يەئمەلەتۇن دەپ ئىشلىتىپ قالىدۇ ئەرەبلەر. بەك ئىشلەيدىغان تۆگە دېگەن گەپنىڭكى ئۆزىنى يەئمەلەتۇن دەپ ئىشلەيدىكەن. شۇڭا بۇ يەردە تا ئىشلىتىپ قالغان ئۈچۈن بۇنى غەيرىمۇنسەرىپچۇ قىلغىلىچۇ بولمايدۇ دەيدۇ. ئەمدى بىر ئىسىمنىڭكى غەيرىمۇنسەرىپ بولۇشى ئۈچۈن توققۇز دانە سەۋەب بولۇشى كېرەك دېگەنتۇق. مانا توققۇز دانە سەۋەبنىڭكى ھەممىسى يۇقىرىدا نېمە قىلدى ئەمدى؟ تۈگىدى. تۈگىگەندىن كېيىن بىز ئەمدى بىر ئىسىمنىڭكى مۇنسەرىپ ۋە غەيرىمۇنسەرىپ بولۇشىنى ئاساس جەھەتتىن نېمە قىلدۇق؟ بىلدۇق ئەمدى. ئەمدى بىلىپ قويۇشقا تېگىشلىك يەنە بىر نەرسە بار. ئۇ قاۋۇ تۆۋەندە. بىلگىن شۇنىكى جەزمەن. بىر نېمەسىنىڭ ھەممىسىكى شەرت قىلىندى، ئۇنىڭدا ئەلەمىيەتنى. مانا غەيرىمۇنسەرىپ بولۇشنىڭكى سەۋەب بولۇشى كېرەك دېگەنتۇق. شۇ سەۋەب بولغان نەرسىنىڭكى ھەممىسىدە نېمە ئۇ غەيرىمۇنسەرىپ ئەلەم بولۇش شەرت. ئۇنىڭكى غەيرىمۇنسەرىپ بولۇش ئۈچۈن ئەلەم بولۇش شەرت دېدۇق يا. ئەلەم بولۇش شەرت دېگەندىن كېيىن ئۇ قاۋۇ ئەلەم بولۇش شەرت بولغان نەرسە مۇئەننەس بىتتا. مۇئەننەس بىتتانىڭكى ئۆزى غەيرىمۇنسەرىپ بولۇشقا سەۋەب بولسىمۇ، ئۇنىڭكى غەيرىمۇنسەرىپ بولۇش ئۈچۈن ئەلەم بولۇش شەرت دېدۇق. ئەلەم بولۇش شەرت دېدۇق. ئىككىنچىسى مەنىۋى. مانا تەنىس مەنىۋى بولسىمۇ، بۇ نېمە بولۇشى كېرەك؟ ئەلەم بولۇشى كېرەك. ئاندىن كېيىن ئۇ غەيرىمۇنسەرىپ بولۇشقا شەرت نېمە قىلالايدۇ؟ سەۋەب بولالايدۇ دېدۇق. يەنە بىرسى ئاندىن كېيىن تەركىب. تەركىبنىڭكى ئۆزى غەيرىمۇنسەرىپ بولۇشقا سەۋەب بولالايدۇ، لېكىن سەۋەب بولۇشتىكى شەرتى ئەلەم بولۇشى كېرەك دېدۇق. يەنە بىرسى ئاندىن كېيىن ئېلىپ مۇزايىدەتان. بىر ئىسىمنىڭكى ئۆزى ئېلىپ بىلەن نۇن ئوشۇق بولسىمۇ، ئۇنىڭكى غەيرىمۇنسەرىپ بولۇشنىڭكى شەرتى ئەلەم بولۇشى كېرەك دېدۇق. ئىسىمدە بولسا. مانا مۇشۇ نەرسە بىز يۇقىرىدا نېمە قىلدۇق ئەنە؟ شەرت، شەرت، شەرت دېدۇق. غەيرىمۇنسەرىپ بولۇش ئۈچۈن. ياكى شۇ نەرسىنى ئۇ ئۇنىڭدا نېمە قىلىنمىدى؟ ئىسىمنى شەرت قىلىنمىدى. شەرت قىلماي، پەقەت مانداق بولسا، مانداق بولىدۇ، غەيرىمۇنسەرىپ بولالايدۇ دېدۇق. لېكىن جۇغلىشىپ قالدى بۇ نەرسە بىر سەۋەبلەر پەقەت. ئۇ بىر سەۋەبلەر جۇغلۇپ قالغان نەرسە نېمىتى يۇقىرىدا؟ ئەلەم مەدۇل، ۋەزن پېئىل. مانا ئەلەم مەدۇلدا، ئەلەم مەدۇلدا ئەلەم بولۇش شەرت دېگەن گەپ نەرسە يوق. ئەمما بىر سەۋەب كېلىپ قالسا ئەلەم بولسا بولىدۇ دېدۇق. يەنە بىرسى ئاندىن كېيىن نېمە ئۇ؟ ۋەزن پېئىل. ۋەزن پېئىلدا ئۇنىڭدا ئەلەم بولۇش شەرت دېگەن گەپ يوق. ئەمما جۇغلىشىپ قالىدۇ دېدۇق. مانا مۇشۇ يۇقىرىدىكى شەرت بولسۇن ياكى شەرت ئەمەس بولسۇن، مۇشۇ ئىسىمنى قاچانكى نەكىرە قىلىنسا، ئەلەم بولۇش شەرت دېگەندىن كېيىن مەرىپ بولۇش دېگەن گەپ. مەرىپ بولسا دېگەن گەپ، ئەمدى تونۇشلۇق دېگەن گەپ. ئەمما ئۇ تونۇشلۇق بولمىغان ۋاقىت ئۆزىدە ئۇ ئىسىملار نېمە بولۇپ كېتىدۇ؟ ئۇ چاغ ئۆزىدە غەيرىمۇنسىرىپ بولماي، مۇنسىرىپ بولۇپ كېتىدۇ. بۇنى بىلىڭ دەيدۇ. چۈنكى ئۇنىڭ غەيرىمۇنسىرىپ بولۇشىنىڭ شەرتى ئەلەم دېگەندىكىن، ئۇ ئەلەم بولمىغاندىكىن ئۇ شەرت تېپىلمىسا، مەشرۇتمۇ تېپىلمايدۇ غەيرىمۇنسىرىپ بولۇش. ئانداق بولغاندىكىن مۇنسىرىپچۇ بولۇپ كېتىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ تەنۋىن ۋە زىرچۇ كىرىدۇ دەيدۇ. ئەمما بىرىنچى قىسىمدا، بىرىنچى قىسىم قاۋۇ؟ ئەلەمىيەت شەرتى بولغانلىرى. بۇ غەيرىمۇنسىرىپ بولۇش ئۈچۈن ئەلەم شەرت بولۇشى كېرەك دېدۇق. بۇنىڭ ئۈچۈن نېمە ئۈچۈن ئۇ مۇنسىرىپ بولۇپ كېتىدۇ دېسە، ھېلىقى ئىسىمنىڭكى باقىي قالغانلىق جەھەتتىن سەۋەبسىز. ئۇ نېمە دېدۇق؟ ئۇ ھېلىقى ئىسىمنىڭكى غەيرىمۇنسىرىپ بولۇش ئۈچۈن ئەلەم بولۇش شەرت دېگەندىكىن، ئۇ شەرتى يوقىغاندىكىن، شۇنىڭ بىلەن ئۇ ئىسىم ھېچقانداق بىر سەۋەبى يوق. سەۋەبى يوق بولغاندىن كېيىن غەيرىمۇنسىرىپ بولۇشقا تەسىر قىلىدىغان بىر نەرسە يوق. شۇ جەھەتتىن ئۇ ئىسىم نېمە بولالمايدۇ ئۇ يەردە؟ غەيرىمۇنسىرىپچۇ بولالمايدۇ. ئەمما ئىككىنچى قىسىمدا، ئىككىنچى قىسىم قاۋۇ، ئەلەم شەرت ئەمەس. شۇنداقمۇ ئەمدى ئەلەم شەرت ئەمەس. ئەمما ئۇ جۇغلىشىپ قالدى. ئۇ نېمىتى؟ ۋەزنى پېئىل بىلەن ئەدىلتى. بۇنىڭدا ئەمدى نەكىرە قىلغاندىن كېيىن بىر سەۋەب قىلىپ قالدى دېدۇق. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئىككىنچى بولغان ئىسىمنىڭكى باقىي قالغانلىق جەھىتىدىن نېمىگە؟ بىر سەۋەبكە. ئۇ بىر سەۋەبنىڭ ئۈستىگە باقىي قېلىپ قالدى. شۇڭا ئۇنى بىز نەكىرە قىلساق، نېمە بولۇپ كېتىدۇ؟ غەيرىمۇنسىرىپ بولماي، مۇنسىرىپ بولۇپ كېتىدۇ. چۈنكى ئۇ يەردىكى بىر سەۋەبنىڭكى ئۆزى ئىككى سەۋەبنىڭ ئورنىدا تۇرىدىغان كۈچلۈك سەۋەب ئەمەس. شۇنداقمۇ؟ كۈچلۈك سەۋەبچۇ ئەمەس. ئانداق بولغاندىن كېيىن شۇ نەرسىنىڭكى ئۆزى شەرت قىلمىساقمۇ، ئۇ چاغدا ئۆزى نەكىرە قىلساق، مانا مۇنسەرىپ بولۇپ، غەيرىمۇنسىرىپ بولماسلىقىنىڭكى سەۋەبىچۇ مۇشۇ دەيدۇ. مەسىلەن، دەيسەن، جاءني طلحة وطلحة آخر، وقام عمر وعمر آخر، وضرب أحمد وأحمد آخر دەيسەن. مانا كەلدى ماڭا تەلھە دېدۇق. بۇ مۇئەننەس بىتتا. بۇنىڭكى تەلھە كەلدى دېسەك، ئۇ ئادەم بار. مۇتەكەللىم ھەم مۇخاتەپ ھەممىسى بىلىدىغان ئادەم. شۇڭا غەيرىمۇنسىرىپ بولدى. ۋە يەنە بىر تەلھە كەلدى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ ئا ئادەممۇ بىلمەيدىكەن، ماۋۇمۇچۇ بىلمەيدىكەن. ئانداق بولغاندىن كېيىن تەلھەنىڭ ئۆزى ئەلەم بولسىمۇ، لېكىن ئۇ نەكىرە بولۇپ كەتتى. شۇنداقمۇ؟ يەنە بىر ئەمەل تونۇمايدىغان نەكىرە دېگەن نېمە؟ تەلھە دېگەندىن كېيىن ئۇ نەكىرە بولدى. نەكىرە بولغاندىن كېيىن ئۇ يەردە ئەلەم بولۇش دېگەن نەرسە يوقاپ كەتتى. ئۇ يەردە مۇئەننەس بىتتالىق تېپىلسىمۇ، ئۇ نېمە بولۇپ كەتتى؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇنسىرىپ بولۇپ كەتتى، غەيرىمۇنسىرىپچۇ بولمىدى دەيدۇ. مانا تۇدى ئۆمەر ئاخۇن، يەنە بىر ئۆمەر ئاخۇن دېسەكمۇ شۇ. تۇدى ئۆمەر ئاخۇن، يەنە بىر ئۆمەر ئاخۇن تۇدى دېسەك، ئۇ چاغدا يەنە بىر ئۆمەر ئاخۇن دېگەندە ئەنە نەكىرە بولۇپ كەتتى. ئۇ چاغنىڭ ئۆزىنى بىلمىگەندىكى شۇڭا ئۇ غەيرىمۇنسىرىپ بولۇش ئۈچۈن يارىمايدۇ دەيدۇ. ئۇردى ئەھمەد ۋە يەنە بىر ئەھمەد دېسەكمۇ، مەن ئۇردى ئەھمەد دېسەم ئادەم بىلىدۇ، ئىككىلىسى بىلىدۇ ئەنە. ئەمما يەنە بىر ئەھمەد دېگەندىن كېيىن ئۇ چاغدا نېمە بولۇپ كەتتى بۇ؟ نەكىرە بولۇپ كەتتى. مەن تونۇمايمەن دېگەن گەپ. مەن تونۇمايمەن دېگەن گەپ بولغاندىن كېيىن بۇ نەكىرە بولۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئەلەم بولۇش دېگەن گەپچۇ قالمىدى. شۇنىڭ ئۈچۈن بۇ نېمە بولۇپ كەتتى؟ بۇ مۇنسەرىپچۇ بولۇپ كەتتى دەيدۇ. بۇ يەردە بىر بىلىۋېلىشقا تېگىشلىك بۇ گەپ ئەمدى. ئۇنى بىلىۋالدۇق. يەنە بىر بىلىۋېلىشقا تېگىشلىك يەنە بىر گەپ بار. ئۇ ناھايىتى مۇھىم. ئۇ قاۋۇ. بىر ئىسىمنىڭ غەيرىمۇنسىرىپ بولغان ئىسىمنىڭكى، بىر ئىسىمنىڭ ھەممىسىكى مۇنسەرىپ بولمايدۇ. مۇنسەرىپ قىلىشقا بولمايدىغان، يەنى غەيرىمۇنسىرىپ بولىدىغان ئىسىملارنىڭ ھەممىسى دەيدۇ. شۇنداق يۇقىرىدا ئىسىم توققۇز سەۋەب تېپىلسىلا، ئۇ ئىسىم نېمە بولماقچى؟ غەيرىمۇنسىرىپ بولماقچى. مانا مۇشۇ غەيرىمۇنسىرىپ بولغان ئىسىملارنىڭ ھەممىسى قاچانكى ئۇ ئىسىمنى بىر ئىزاپە قىلساق، يەنى غەيرىمۇنسىرىپ بولغان ئىسىم بىر مۇزاپ بوپتۇ، ئۇنىڭدىن كەلگەن بىر ئىسىم مۇزاپ ئىلەيھ بوپتۇ. ياكى شۇ غەيرىمۇنسىرىپ بولغان ئىسىملارنىڭ ھەممىسىگە ئېلىپلام كىرىپتۇ. ئەمدى كىرمەي دېگىلى بولمايدۇ ئەمدى. ئاشۇنداق كىرىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە بولىدۇ ئۇ؟ ئۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئىسىمغا نېمە كىرىدۇ؟ زىر كىرىدۇ دەيدۇ. زىر بولۇپ كېتىدۇ. بولمىسا غەيرىمۇنسىرىپ بولغان بولسا، ئۇ چاغ نېمە بولمايتتى؟ زىرچۇ كىرمەي زىبەر بولۇپ قالاتتى. ئاشۇنداق ئۇ ئىسىمنىڭكى ئۆزى نېمە بوپتۇ؟ ئۇ ئىسىم مۇزاپ بوپتۇ. غەيرىمۇنسىرىپ بولغان ئىسىمنىڭ. يا ئېلىپلام كىرگەن بولسا، ئۇ چاغدا زىرچۇ كىرىدۇ، دېدى. مانا نېمە دەپ؟ مەرەرتۇ بى ئەھمەدىكۇم ۋە بىل ئەھمەدى. ئۆتتۈم مەن سىزنىڭ ئەھمىدىڭ بىلەن دەپتۇ. مانا ئەھمەد غەيرىمۇنسىرىپ كۇمغا ئىزاپە قىلىندى. يەنە بىرسىگە بىل ئەھمەدى دەپتۇ. بىل ئەھمەد دەپ ئېلىپلام كىردى ئەنە ئەھمەدكە. مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئىسىمغا نېمە كىردى ئەنە؟ زىر كىردى. ئەسلى قائىدە بويىچە بى ئەھمەدە دەپ زىبەر ئوقۇش كېرەكتى. لېكىن بۇ ئىزاپە بولۇپ كەتتى، يەنە بىر ئېلىپلام كىردى. ئانداق بولغاندىكى بۇنىڭغا زىرچۇ كىرىپ كېتىدۇ. ئەمما ئۇ مۇنسەرىپ بولامدۇ، غەيرىمۇنسەرىپ بولامدۇ، بولمامدۇ دېگەنلىكنىڭكى ئوتتۇرىسىدا نەھۋىي ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىدا ئىختىلاپ باركەن. مۇنسىرىپ بولىدۇ دەيدىكەن بەزىلەر. چۈنكى غەيرىمۇنسىرىپ بولۇشنىڭ شەرتى زىر ئوقۇلۇش يەرنىڭ ئۆزىدە زىبەر ئوقۇلۇش. ئەمما بۇ زىبەر ئوقۇلماي زىر ئوقۇلدى. ئانداق بولغاندىكىن بۇ نېمە ئەمەس، ئۇ غەيرىمۇنسىرىپ، نېمە، مۇنسىرىپ، غەيرىمۇنسىرىپ ئەمەس دەيدىكەن. شۇ بۇ مۇنسەرىپ دەپ قارايدىكەن. بەزىلەر ياق، بۇ زىر كىرسىمۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنى غەيرىمۇنسىرىپ دەيمىز دەپ مۇنداق دەيدىغان ئادەم باركەن. ئانداق بولغاندىكىن بىز يۇقىرىقى دەرسىمىزدە بىر ئىسىمنىڭكى مۇنسەرىپ ۋە غەيرىمۇنسىرىپ بولغانلىقىنى ئوقۇپ بولدۇق، ئوقۇپ بولدۇق. وآخر دعوانا أن الحمد لله.